بابا هاڻي ڳالهه ٻڌو، مان تان غريب عوام سان ڏک سک ۾ توهان سان 24 ڪلاڪ مان گڏ آهيان. ڪنهن ڳالهايو دا اهو آواز جو آيو. آواز آيو ته ڪون سائين. ٻڌو ئي ڪونهي. توکي آيو ڪم ڪا؟ سو هاڻي ڳالهه آهي مان معنيٰ جاٿي جاٿي ٻوڏ آئي مان تان يقين ڪيو 5000 خيما ڏئي آيو آهيان اتي. هاڻي ٻڌو ٿا آواز؟ نه سائين نه آواز آيو ته نه. آواز ئي نٿو اچي. گيباٽ بيباٽ لڳي اٿو. سو مان اهو وڏيرو آهيان مانجي سيني ۾ شينهن جي دل آ. هاڻي آواز آيو نه سائين نه آيو آواز ڪونهي نه آيو. نه آيو. نه نه. مان معنيٰ جيڪي ٻوڏ متاثر ماڻهو هيا انهن ۾ مان 2000 مڇن ٿالهيون ڏئي آيو آهيان. هاڻي آواز آيو تان؟ نه نه آيو ته ڪونهي. سو مان عوام جي هر ڏک سک ۾ گڏ آهيان، توهان جو جهيڙو ٿئي توهان مان کي فون ڪيو مان جهيڙي ۾ پڄي ويندم. هاڻي آواز آيو ٿا؟ نه ته نه نه نه. اري اسان کي اچي ٿو. يار تنهنجا ڪن جي ڪن وڄن ئي ٿا. وڄن ٿا هلي ڇا آهي؟ يار آواز آيو يار. نه ته نه. تنهنجا ڪنن ۾ هلي. وڏيرا دلا خان مان چوان پاڻ هتان نڪرڻ جي ڪيون ائين نه وري لنبي وجهن پاڻ کي. مان کي ائين لڳي ٿو مان معنيٰ غريب عوام جي وڏي خدمت ڪئي آ. 50 50 روپيه جو مان غريب عوام کي ايزي لوڊ به ڪرائي ڏنو آهي. يار آواز نه آيو توهان کي؟ نه نه سائين اسان کي نه. سچي ٻڌايو. نه سائين اسان کي آيو ئي ڪونه. جن ۾ نه ته نه آهي نيٺ يار. وڏيرا پر تازو ته ننڊ مان نه اٿيو آهيان وڏيرا. ننڊ مان اٿي آهيان جا وڏيرا. تمدار توکي آيو نه؟ ها مان کي آواز آيو نڪرڻ جي ڪيون. ٻڌو. توهان جو جهيڙو ٻيڙو ٺهي نه، توهان جي لاء منهنجي بنگلي جا در 24 ڪلاڪ کليل آهن. وڏيرو ڪاڏي ويو؟ وڏيرو ڪاڏي ويو؟ ڏٺا وي مان اهو مان ڪوڙو ڪوڙو اڇا مان توهان کي سمجهايم نه معنيٰ منهنجو آواز توهان جي ڪنن تي پڄي توهان کي چپ رهڻو آ. انهي وڏيرن کي ائين ڀڄائڻو آ. ڏسين ٿو ڇڙو ڪوڙ هڻي ٿو. ها ڪنهن کي لوڻ جي ٿيلهي نه ڏين. وري خيما، وري ڏياريون، فلان ٽير دروازا کليل. ڪمدار مان کي لڳي پيو اتي جن هيا جي. واقعي سائين جڳهه ڳوري لڳي پئي، مان چوان ٿو بس عوام سان گڏو گڏ غيبات ئي ڦري وئي اٿئو. لڳي ائين پيو جن هيا. توهان به سائين گهٽ ڪوڙ هڻو نه، ايترا ڪنهن کي خيما ڏنا اٿئو. اڙي تون سڄي عمر مان سان گڏ رهيو آهين ڪمدار، توکي خبر ئي ناهي سياست جي. اهي ڊائلاگ بازي عوام جي اڳيان هڻڻيون پونديون آهن ڇڙيا. پوء ڊائلاگ بازي ته اها ئي مون ويو سر پنهنجو هاڻي نڪرڻ جي ڪر متان اتي نه پڄي وڃي.